اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں، نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحت سراسر رحمتیں۔ بنگیج گوں اللہ ءِ مہروان و بخشوکیں ناما۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وش آتیت بوتی جندے پریام بلوچی ءَ کہ شہ اوگانستان ءِ ملیں گوشگندا پشپا شنگ و تالان بی۔ عزیزیں گلیں چاروکان، باز وشحال استوں کہ مروچی گوں اما یکجاہ ویت و وتی پریام بلوچی ءَ شہ اوگانستان ءِ ملیں گوشگندا گندوک و چاروک استیت۔ رازے کہ شما گندیت مروچی یک نیکراہی ءِ دانندگ ءَ گوں وت دارنت۔ اے واجہ مولوی محمد ہاشم راسد انت کہ مروچی پریام ءَ گوں آئی دیما برنت و پریام و دیوان مشمئے بلوچی مروچی بہ پس و ماس ءِ حق ءِ باروا انت۔ واجہ جان، منت نہ بیت، وشحال استیں کہ وتی قیمتیں وقتا بہ ما داتیت و امارا منتیت دمے وتی ءَ۔ بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ وش آتیت، ہمیشہ بیاویت۔ شمارا خوش آمدید گوشن و اللہ عز وجل متشکر و سپاسگزارن کہ مارا توفیق دات و شمارا ہم توفیق دات کہ آتو اے برنامہ انشاءاللہ شما لوٹم گرن۔ و ہمچنان خوش آمدید گوشن آ دوست و براس و عزیزے کہ برنامہ شہ تلویزیون ملی انشاءاللہ گندوک و چاروک۔ زندگ بیت، سلامت بیت۔ منتواراں شہ شما صاحب، خیر گندیت۔ بنگیج کننت وتی پریام ءَ گوں اے سوجا، اللہ ءِ کلام مان پس و ماس ءِ حق ءِ باروا چی گوشتہ؟ اللہ عز وجل وتی پاکیں کتاب ءِ تہا فرمائش کنت، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وقضى ربك الا تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا، اما یبلغن عندك الكبر احدهما او كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما۔ موضوع باز جوانینے کہ شما انتخاب کرتہ در مورد حقوق والدین و اللہ عز وجل وتی پاکیں کتاب ءِ تہا فرمائش کنت کہ اے اللہ عز وجل ءِ فیصلہ انت۔ وقضى ربك، اے تئی پروردگار اشاں فیصلہ کرتہ کہ شما اللہ عز وجل ءَ فقط عبادت کنیت۔ شما عبادت فقط بہ خاطر اللہ عز وجل ءَ بیت۔ و در ادامہ گوشیت کہ وبالوالدین احسانا، شما گوں وتی پس و ماسا جوانی کنیت۔ علماء شنت شما ادا فکر کنیت کہ اللہ عز وجل اول شمارا نشیت کہ شما منا عبادت کنیت، نی پرستشا کنیت، فقط نا عبادت کنیت۔ و دوم ہبر اللہ عز وجل در مورد پس و ماس ءَ گوشیت۔ یعنی اول وتی حکما بیان کن کہ شما نا عبادت کنیت و گوشیت کہ شما بعد شہ اللہ عز وجل عبادت ءَ شما پسے حق و حقوقانا ادا کنیت۔ یعنی علماء گوشیت اے اشارہ بیشین کہ پس و ماس انسان سرا باز حق دارنت۔ و بالوالدین احسانا، شما گوں وتی پس و ماسا جوانی کنیت، شما گوں وتی پس و ماسا نیکی کنیت، شما گوں وتی پس و ماسا جوانیں کار کنیت۔ اما یبلغن عندك الكبر، یکے شہ پس و ماسان یکے وفات کنت یا ہر دو شمئے پس و ماس ہستنت و شما ٹوہ بوتیت و شمئے پس و ماس ہم سن بالا شتہ و پیری شو بہ اصطلاح پیرزال بوتنت، شما باید آوانی احترام داشتہ باشیت۔ ولا تقل لهما اف، اف یعنی شما ہما گونڈترین ہبر ہم باید پس و ماسا مدیت۔ اف بہ اصطلاح مثلاً یک کس خشمی بیشیت اف، شیت ہمے یعنی علماء فرمائش کنن مقصد شہ افا ایشن کہ شما باید در مقابل پس و ماس وتیا گونڈترین بے احترامی مکنیت۔ منتواراں شہ شما صاحب، خیر گندیت۔ دریں نبی صلی اللہ علیہ وسلم پس و ماس ءِ حق ءِ باروا چی سوگہی داریت؟ و شہ جناب محمد رسول اللہ و شمئے دریں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ در مورد حقوق پس و ماس ءَ بازیں روایت تہا، حتی باز جا کتابانی تہا، حدیثانی تہا باب خاص پہ پس و ماس ءِ حقا جوڑ بوتنت کہ مثلاً اے اندازہ پس و ماس حق مثلاً انسان سرا لازم و ضروری انت۔ و پس و ماس حقا علماء فرمائش کنن کہ انسان سرا فرض انت کہ آیانی حقا ادا کننت۔ و در اے مورد پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث داریت کہ رضا الرب فی رضا الوالد و سخط الرب فی سخط الوالد۔ اللہ عز وجل رضامندی و اللہ عز وجل یک انسان راضی بیت، آ پس و ماس رضامندی۔ اگر یک پس و ماس شاہی راضی بوت، گویا کہ اللہ عز وجل شاہی راضی انت۔ و اگر یک کس پس و ماس شاہی ناراض ات، شاہی پس و ماس ناراحت اتنت، گویا کہ اللہ عز وجل شاہی ناراض انت۔ و ایشان مشما بزانن کہ در حقوق شرعی، در حقوق اسلامی، گندے پس و ماس شہ باز زاگان ناراحت انت یا زاگ نماز نواننت یا برنامہ اصلاحی انجام ندینت یا اصلاً پس و ماس قولا نکننت، اگہ ایشی کہ پس و ماس شوان ناراض بیت، ای گوش کہ اللہ عز و جل ناراض۔ و دگہ حدیث تا پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائش کنت کہ اللہ عز و جل بہشتا نبا، آئرا وتی مہمان خانہ تا نبا، آ کسی کہ وتی پس و ماس نافرمانی کنت، وتی پس و ماس ہبرا گوش نہ کشیت، و پس و ماس شاہی دستا آزار و اذیت گندنت، ای کس پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشیت کہ ای بہشت تا ای کس نہ روت۔ واجہ جان، منتواراں ششما۔ پس و ماس احترام آیا بریبر انت یا پرک کنت؟ شہ جناب پیغمبر صلی اللہ علیہ وسلم مشما حدیث دارن کہ راوی حدیث ابو ہریرہ انت و ای حدیث ہم بخاری شریف تہا آتا، ہم مسلم شریف تہا آتا کہ شہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سوج کرتن کہ اما گو کئے مثلاً باز خوبی کنن، گو کئے مثلاً نیکی کنن، ہم صحبت و ہم ہبر کہ اما گو آئی خوب ہبر دین آ کئے انت و کی حق باز انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائش کو کہ اشمئے ماس انت۔ پدا سوج کو کئے انت، پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتی کہ اشمئے ماس۔ پدا سوج کو کہ پدا کئے انت، گوشت پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتی کہ اشمئے ماس۔ یعنی سے وار آ صحابی سوج کو، پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشت اشمئے ماس۔ و چارمی وارا کہ سوج کو، گڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتی کہ اشمئے پس۔ دگہ شمی حدیث معلوم بیت کہ ماسئے حق انسان سرا باز انت۔ چون ماس زمانے کہ اللہ عز و جل ہما زاگا ماسا دنت کہ مثلاً بہ اصطلاح، مثلاً اللہ نوک آئرا مثلاً ماسئے بہ اصطلاح لاپئے تا انت، مثلاً ماس آئرا 9 ماہ وضع حمل کنت، یا مثلاً بادشاہی کہ اللہ عز و جل آئرا بہ دنیا دنت، آ گونڈ انت، آ ناسرپدے، آئی چیز سر ہلاس نہ بیت۔ لہذا تمام تکلیفاں ماس برداشت کنت۔ اگر گونڈک مریض بیت، ماس ہم مریض انت۔ شما شما وت دیستان گونڈیں براسوک گسا مریض انت، تو صبح ماس گواون نشتان، پس گواون نشتان۔ ولی گیشتر زحمت تانا ماس کشیت۔ تربیت مشمے گونڈکیا گو ماسا انت، پچان مشمے ماس شودیت، نان پہ مشما مشمے ماس جوڑ کنت۔ لہذا ماسئے حق دین مقدس اسلام تا شہ پسا گیشتر انت۔ ایرا نہ کہ پس حق نداری، پس ہم حق داریت، پس ہم مشمے سر حق داریت، ولی ماسئے حقا اللہ عز و جل و پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان کرتانت کہ ماسئے حق انسان سرا باز انت۔ لہتیں زاگ و اولادے دیستگ بیت کہ وتی پس و ماس قولاں نہ ونت، چی گوشتنی داریت؟ پہ عزیزوں گندوکان و پہ دوست و براسے کہ آ پسئے نافرمانی ء کننت یا ماسئے نافرمانی ء کننت، آوانی قولاں نہ کننت، ایشی کہ آ بزرگترین گناہ انجام دینت۔ ای اللہ عز و جل فرمائش دیمتر آیات ما وانتون کہ اللہ بعد شہ وتی حقا پس و ماس حقا بیان کنت۔ لہذا علماء شند اگر کس پس و ماس قولا نہ کنت و پس و ماسانا اذیت کنت و آزار دنت، ای گناہ کبیرہ انجام داتا۔ کبیرہ یعنی ٹوئیں گناہ انجام داتا۔ و ای شخص نافرمانی اللہ عز و جل کنت۔ چون اللہ امر کرتا قرآن تا، وبالوالدین احسانا، شما گو وتی پس و ماسا جوانی کنیت، شما گو وتی پس و ماسا جوان رفتار کنیت۔ لہذا آ کس کہ نافرمانی پس و ماسا کنت، آ اولین سرا اللہ عز و جل شہ وت ناراض کنت۔ و آ کس ٹوئیں گناہ انجام دنت۔ چون دین مشمئے، قرآن مشمئے، حدیث پیغمبر صلی اللہ علیہ وسلم مشمئے، ای پس و ماس اطاعت تا پہ شما واجب کرتا کہ پس و ماس اطاعت زاگے سرا واجب انت کہ باید شہ پس و ماس اطاعت کن۔ در امور شرعی، در امور دین، اگر پس و ماس مشماران امر کنند و کار خیر انت و باعث پیشرفت و ترقی انت مشمئے، مشما باید پس و ماس ہبرا گوش کشن۔ چون اشا مشما زانم، ما دیمترا گوشتوں کہ پس و ماس مشمئے خیرخواہ انت، آ مشمئے کامیابی ء لوٹنت، آ مشمئے پیشرفت ء لوٹنت۔ لہذا نافرمانی کرتن پسئے، ای نافرمانی اللہ عز و جل انت، نافرمانی شہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ زمانے کہ پس و ماس ناراض بینت، اللہ ناراض بیت۔ حدیث مشما وانتن۔ زمانے کہ اللہ ناراض و پیغمبر صلی اللہ علیہ وسلم ناراض بیت، و ای سبب بیت کہ انسان پریشان بیت۔ لہذا من شما ہمیشہ کوشش کنن کہ وتی پس و ماس شہ وت راضی کنن۔ علی الخصوص زمانے کہ مشمئے پس و ماس پیر بوتان، سنش بالا بوتا، آوانی دل چو گونڈیں گونڈک زاگے دل ء، آوانی دل مہربان بیت، آوانی دل باز مظلوم بیت۔ لہذا اگر من نافرمانی کنن، آ دل آزردگ بیت و آ خدا نخواستہ باز پریشان بیت۔ لہذا من شما کوشش کنن کہ ہمیشہ در چوکات شریعت، در چوکات دین مقدس اسلام مشما وتی پس و ماس فرمان بردار بین۔ منتواراں ششما صاحب۔ پس و ماس وتی زاگانی میانجینا پرک کلنت و ای پرک کشتن ایشانی ششمے جندے نظرا چون انت؟ آیا جوان انت، نہ انت؟ باز وتی جنکا باز دوست داری یا وتی زاگا گیشتر شہ وتی جنکا دوست داری؟ پی بارو اگاں مارا سرپدی دت وشحال بیں ششما۔ اے سوال کرتے عزیزیں براس، گوشی مشمئے مردم باز گرفتارن در مورد ایشی کہ پس و ماس زاگان میانجینا فرق کنن۔ و ہمیشہ اولین سر مشما زانن کہ ہمے فرق کشتن وت یک اختلاف کاریت۔ باز وقت گندے خانوادان تا براس گو براسا جنگ کنت، گوار گو گوارا جنگ کنت۔ ای سبب ایشی کہ پس و ماس آوانی میانجینا فرق کنن۔ در حالی کہ شریعت دو براسے و دو گوارے یا مثلاً یک پس و ماس زاگان وسطا، شما، شما اجازہ نہ داتا کہ شما فرق کنن۔ زاگ ہم بیت، اگہ پس روت پہ چیز زنت، ہما چیزا پد جنک ہم زنت۔ لہذا فرق اشتین، اے سبب بیت کہ خانوادہ تا اختلاف بیت۔ مثلاً یک پسے است، یک زاگے را باز دوست داریت۔ گونڈیں زاگ مثلاً روت، دز گونڈیں زاگ داریت، یکے روت مکتبا، ہر دو رو مکتب، بعض وقتا گندے کہ یکے را پول دنت، ازگرا پولا نہ دنت۔ در حالی کہ زاگ ہم گندیت، متوجہ ہم است کہ پسا را پول دات، نہ نہ دات، اے سبب بیت کہ اے ہر دو براسانی وسطا جنگ بیت۔ یا یک جنکے را پول دنت، یک جنکے را پول نہ دنت۔ یک زاگے گسا روت، یک ہپتگ ہما دنت، یک زاگے گسا سال بہ سال نہ روت۔ لہذا اے سبب بیت کہ اختلاف بیت و اے فرق اشتن مشمے دین تا جائز نہ انت۔ یک پس و ماس زمان مثلاً باید کوشش کنن، اے پس و ماس آدا قاضی گشتا بنت، باید جوان فیصلہ کنن کہ ہر جنک کہ دارن، دو دارن، سئے دارن، باز و کم دارن، شان اسپانچینا فرق بیارن۔ اگر روت بازار پہ یک زاگ مثلاً زمستان فعلاً کوٹ زیت پادگران بزن، پہ یک جنکا کوٹ زیت، یک وسائل سوغات یک جای سفر اشتہ کاریت، لہذا پہ مچن بیاریت۔ دین تا فرق کرتین اے جائز نہ انت۔ بعض صورت ہستن کہ بعض علماء کرام بیان کنن کہ مثلاً یک زاگ داریت مدرسہ دینیہ درس وانیت، یک ہفتہ، یک سال، بعضی سفر یک سال، دو سال بہ مدرسہ دینیہ انت، یا از یک کشور بہ کشور دیگہ رونت، اگر آوان پس و ماس یک پول گیشتر دینت یا یک پچ جوانین پوان زننت، اے صورتا علماء کرام اشان مشکل نداریت، چون آ اکثر وقتا ڈنا انت، دیگہ بخاطر کہ آ گیشتر تشویق بیت۔ یک صورتای خاصی ہستن کہ ما تشویقی پوان زنن، ولی ظاہراً یک فرق کہ مچ یا گندنت، مچ شاہدن کہ بلے پس و ماس فرق اشتنت، لہذا اے فرق جائز نہ انت۔ مگر صورتای خاص کہ ہستن، آوان مشکل خاصی نہ انت۔ بعض پس و ماس گوشنت کہ شما علماء گوشت فرق مکنیت، در حالی کہ ہمے دل ء تہ ہم یک زاگ باز دوست انت۔ مثلاً ہما زاگ شہ گدہ زاگان زرنگتر انت، ہما جنک شہ جگہ جنکان زرنگتر انت، ہوشیارتر انت، چالاک انت، ہمارن گیشتر خدمت کنت۔ لہذا علماء گوشنت ہا محبت کہ شمئے دل ء تہ انت، گوا محبت ء ما نتوانن چیزی گوشن، چون آ محبت شمئے کنترل ء در انت۔ آ ہچ مشکل نہ۔ ہمیشہ بعضی پمی کسے کہ چار خانم دارنت، ہم ہمیشہ علماء گوشنت۔ لہذا شی من سئے خانم، دو خانم دارم، یک را گیشتر دوست دارین۔ و اے معلوم ہے کہ گونڈینا گیشتر دوست دارن۔ لہذا علماء شما ظاہری محبت تانا بچی مکنید۔ اگر شما دل ء تہ یکی دوست انت، شہ زاگان، شہ جنکان، شہ خانمان، آ مشکل نداریت۔ آ قلب چون انسان جندے دستے دا نیت، آ مشکل نداریت۔ ولی ہمیں ظاہراً ای باید نباید محبت گیشتر بیت۔ منتواراں صاحب شہ شما و شہ شمئے جوانیں سرپدی ء داتنا۔ ہما جوانین ہبر و وشین ہبرے کہ شمئے جندئے پس و ماس بہ شما گوشتگ انت، چنین یک ہبرے بوتگیت، اگہ پہ ما و شرپداریں سیل کنوکان ہم پیش کنیت، وش بین شہ شما۔ اے سوال ء جواب ء براس من ترا بگوشین، اول من دیمترا ہم گوشتوں کہ پس و ماس مشمئے خیرخواہ انت۔ بعض زاگ است، بعض براسان زاگان کشکینن کہ پس مارا نیلے کہ ما برون پہ کارا، پس مارا نیلے اے کارا کنن۔ پس تجربہ دارن۔ پس مثلاً بہ اصطلاح ریش سپیت و ماسے سر ہمے کاران تا سپیت و دیستان تجربہ دارن و آ مشمئے خیرخواہ انت۔ و پس و ماس ہمیشہ وصیت کنن کہ نی زاگان بازار روے احتیاط کن۔ نی زاگ کوشش کنیت درس وانیت، وتی آیندے فکرا بیت، گوتی ہمسایگان جوانی کنیت۔ لہذا پس و ماس ہمیشہ مشمئے خیرخواہ انت۔ و من شخصاً شہ وتی پس و ماس باز تشکر کنی۔ زمانے کہ من گونڈین اتون، اما بہ ولسوالی و اطرافان زندگی کرتن، ہما وقتا انا مثلاً پہ درسا، علی الخصوص من ہمے عزیزن دوست براسا گندن، من یک خصوصی تشکر شہ وتی بلوکا کنین بہ اصطلاح۔ چون منی گوشان کہ من باز گونڈ اتون، انا بڈا کو نا برت مدرسہ۔ و علی الخصوص ما شہ پس و ماسا تشکر کنین کہ مثلاً مارا نورتن مدرسہ، ما درس وانتن و آوانی زحمت اتن، آوانی تلاش اتن و اے پس و ماس دعا و ہمکاری اتن کہ اللہ عز وجل مارا توفیق دات کہ ما بہ عنوان خادم دین جامعہ معرفی بین۔ و ایشا من براس پہ براسان پدا نگوشین کہ پس و ماس مئے خیرخواہ انت، پس و ماس وتی خیرخواہ زانت و آ ہبرے کہ پس و ماس دنت آوارا قبول کنیت۔ واجہ جان، منتواراں شہ شما۔ یک سوالے پہ من پیش آت کہ پس و ماس اولادان سرا حق داریت، آیا اولادان پس و ماس سرا حق دارنت یا نہ؟ پی بارو اگہ مارا سرپدی دیت، وشحال بین شہ شما۔ بلے، مشمئے دین اسلام کہ است، یک دین مساوات، دین برابری۔ ایرے نہ کہ یک طرفا گوشیت کہ تی سرا حق است، ولی طرف دیگرا گوشیت نہ، تئی ہچ حق ندارے۔ نہ، دین اسلام ہما کہ پس و ماس مشمئے سرا حق دارنت، مشما ہم پس و ماسانی سرا حق دارنت، یا بہ اصطلاح گونڈیں زاگ، اولاد، اے پس و ماس سرا حق دارنت۔ دین اسلام زمانے کہ یک گونڈیں زاگ ودی بیت، بہ دنیا کیت، اشت اولین حق کہ پس و ماس سرا داریت، ایش کہ پس و ماس پہ آئی جوانیں نام انتخاب کننت، پہ آئی یک نام اسلامی انتخاب کننت۔ اے نام باز تاثیرات خاصی ہم داریت۔ و اے نام قیامت روچا پس و زاگ توار بیت بہ پسند، مثلاً پلانی، پلانی زاگ۔ اگہ نام جوانیں بیت، آ دام انسان سبب خوشحالی بیت کہ یار پس زاگے نام جوانیں۔ و دگہ حقے کہ مثلاً حق باز انت۔ مثلاً آ زمانے کہ کمی ٹوہ بیت یا ہمے گونڈکی، مثلاً آئرا ختنہ کنگ، باصطلاح شما بلوچی گوشن، آئرا سنت کنن۔ مثلاً حق دگہ کہ داریت کوئی حقاں علماء شنت کہ باز مہم انت، تربیہ سالم بیت۔ زاگ مثلاً 7 سالگ بیت، آئرا بہ مکتبہ دیم دینت، آئرا بہ مدرسہ دیم دینت۔ مثلاً زاگے نظافت فکرا بینت، زاگ مریض بیت، آئرا تداوی کننت۔ مثلاً زاگ موارد لازمے کہ زاگ داریت، آوان باید پس و ماس پہ آوان فراہم کننت و آرا آمادہ کننت۔ و حق دیگرے کہ مہم انت، علی الخصوص پہ جوانان، حق ازدواج انت۔ بہ اصطلاح مثلاً حق عروسی انت۔ اے حق انت پس و ماس سرا کہ زمانے کہ زاگے یا جنکے مثلاً بہ سن بلوغا رست، باید پس و ماس فکرے بینت و وتی زاگا یک جاہے زاماس کننت۔ ہمچنان جنک کہ بہ سن بلوغا رست، جنکان ویلن کہ باز ٹوہ بنت، جاہے مناسب انت، و شما وت برون کہ یار مئے جنک ٹوہ بوتا، تی زاگ جوانینے، اما وتی جنک ء زاگان۔ در حالی کہ مشما افغانستان تہ یک باز یک بدیں رسمیات ء متاسفانہ کہ ما پہ زاگان خواستگاری ء رون، ولی پہ جنکان خواستگاری ء نہ رون۔ در حالی کہ حضرت عمر فاروق مشماشان غیرتین صحابہ بوتا۔ شجاعت تا حضرت عمر فاروق مشہور انت کہ یک ماہ راہ اش کہ حضرت عمر فاروق ناما کافر اسکتنت، آرنگ لرزتنت۔ حضرت عمر فاروق کت پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ موت جنکا ترا دئین۔ یعنی غیرتین صحابہ بوتا، شجاعت مثلاً صحابہ بوتا۔ لہذا کت پیغمبر کہ موت جنکا ترا دئین۔ در حالی کہ ہچ مشکل مشمے دینتا نداریت، ہچ مشکل نہیں۔ لہذا یک شک بزان زاگ یا جنک بہ سن بلوغ رست، اما مثلاً جای مناسبی، آوانا زاماس کن۔ آوانی زندگی و آئندہ فکرا بیان۔ یک پیغمبر صلی اللہ علیہ وسلم یک صحابی ات، گوشتی، نی زاگ جتا۔ زاگا لوٹگ پچوت پسا جتا۔ گوشتی، من زمانے گونڈ اتوں، نانی پس تربیہ نہ داتا۔ نانی پس گوں اشتران گوں مالان کرتا۔ و ایشان پہ من گوشتا، اگر یک اشتر قوین یا یک پس و بز قوین ضعیفا جت، تا مارا جن ارا میل۔ لہذا من دیستوں کہ نی پس قوی ات، نی ما ساجت، نی ما ضعیف ات، من واپینتوں پسا جتوں۔ لہذا چون تربیت نہ بوتا، چون مثلاً عدالت و مساوات برابری نہ بوتا، دگہ ہمیش کہ پس در مقابل یک چیزے گندیت۔ لہذا پس کوشش کنت کہ دارایی داریت، میراث و زمین و ڈگار و پول داریت، شان برابر کنت و زاگان شوت ناراحت مکنت۔ پس ای اگہ تقسیم مساوات مبیت، برابری مبیت، ای سبب بیت کہ شہ پس و ماس ہم ناراحت بینت و ہم براسان وسط ہم اختلاف کیت، براس گوں براسا گڑا ناراحت بیت و ای سرانجام جوانین ندارنت۔ منتواراں صاحب ششپا، گڈ سرا تی گوشتنی پہ پس و ماس حقے واسطہ یا باروا چی انت، چی گوشتنی و چی یک سوگہ داریت پہ مردم یا استمان؟ پیغام پہ عزیز دوست و براسے کہ مشمئے برنامہ گندنت و چاروک انت و یا کشکیننت، ایشی کہ پس و ماس حق اللہ عز و جل حق ء را بزانن۔ و پس و ماس حق شہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائشاں یک فرمائشے بزانن۔ کوشش کنن کہ پس و ماس نافرمانی ء مکنن۔ چون اللہ بعد شہ وتی حکما کہ گوشتت کہ نا عبادت کنیت و بعد شہ شما پس و ماسانی حقانا ادا کنیت۔ علی الخصوص زمانے کہ پس و ماس پیر بوتان، پس و ماس ضعیف بوتان، پس و ماس ادا دگہ کاروباری نہ انت، ادا نیاز انت کہ زاگ بیان رسیدگی کننت۔ اگر پس نان نداری، پہ پسا باید نان برابر کنت۔ اگر پس خدا نخواستہ پچ نداری، پہ پچ برابر کنت۔ اگر پس جای نداری، پہ سرا و برنامہ برابر کنت۔ و عزیزوں براسے کہ مثلاً تو پس و ماس شہ دست داتان، ما شمے دعا کنیں کہ اللہ عز و جل آوانی پس و ماس قبرانا نورانی کنت و آوانا بخشیت و شہ آوانی مثلاً گناہ خدا نخواستہ بوتا، آوانا معاف کنت۔ آ کوشش کنن کہ پس و ماسان دعا کنن، خیرخواہی کنن۔ قرآن شریف زنن برنت یک جای ہدیہ کنن، کسے بوانیت، ای صدقہ جاریہ پہ پس و ماس ء۔ آ توانن کہ مثلاً گو یک مسکینی، گو یک جنوزانی، گو یک نادار غریبی کمک کنن و ای ثواب انشاءاللہ پہ وتی پس و ماسا بخشنت۔ آ دعا کنن، آ قرآن تلاوت کنن، آ اعمال صالحہ انجام دینت و شان پہ وتی پس و ماسا بخشنت۔ دعا پہ وتی پس و ماسان باز کنن۔ دیمترا آیہ مشما وانت کہ اللہ عز و جل فرمائش کنت، وقل رب ارحمهما كما ربياني صغيرا، کہ اللہ چش ما گوشت کہ پروردگار، اے خالق و مالک، امئے پس و ماسان مغفرت کا، اما کہ اما ضعیف اتن، ناتوان اتن، اماران تربیت کرتن، زحمت کشتن، اماران ٹو کرتن، لہذا شفقت و مہربانی پس و ماس کہ زاگا ٹو کنن، ای اندازہ مشکلات برداشت کنن، لہذا کہ اماران کہ امئے سرا رحم کرتن، یا اللہ تا آوانی سرا رحم کن۔ منتواراں صاحب ششمئے جوانین و وشین سرپدی داتنا و باز باز منتواراں ششما کہ وتی قیمتین وقتا مئے اختیار اشتیت و تا ای دم و کترا گون اما ہمراہ کتیت و امارا پہ پس و ماس حق باروا سرپدی داتیت۔ باز باز ششما منتواراں صاحب۔ زندگ بیت، اما شما تشکری کنن، اے مئے وظیفہ انت، احکامات اللہ عز و جل و پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث بیان کرتین، ای ہر شخص کہ سر ہلاس بیت و زانت، شر باید پہ عزیزان دوست و براسان رسینیت۔ خیر گندے۔ و ما انشاءاللہ عز و جل لوٹن کہ ہبران میانا متاثر قرار دن کہ انشاءاللہ ای تاثیر بیارن تو انشاءاللہ کس براس گوش کشیت شان زندگی تا تغییرات و دگرگونی بیت۔ جزاکم اللہ خیر۔ عزیزیں گلیں چاروکاں، باز باز منتواراں شما کہ تا ای دم و کترا وتی پریام بلوچی ءَ شہ اوگانستان ءِ ملیں گوشگندا گندوک و چاروک اتیت۔ مروچی مشمئے پریام ہمدا ہلیت و ہلاس بیت، تاں دگر پریامے از ملوٹنت، رب پاک شمئے ساتوک بیت۔